بسم الله الرحمن الرحیم. اون با بودم چه بیاد؟ اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. ها هم که راست نگی باید کم تا بالا میرفتیم ان شاء الله که مدینه را میگردیم. خدا امروز ما را اینقدر یک بای بریم بعد جدا یک خوب کنیم بریم بای بزنیم بعد بریم چی؟ ان شاء الله شاورما خونه ده ان شاء الله شاورما دیگه ما هم کسی ما همون جدا بتیم بریم اگر یک کوچه را بینیم بعد نمیشه ان شاء الله ایوه حاضر وای میروم ان شاء الله. انا خدا خواهد نه باغ نمیروم این روز فقط مسجد میروم همه را میگردونم میره تمام همون را بگم باغ نمیروم آیا مال باغ میبری چتروش این چه خشرون ایش با بلویش مختم اشته میره علیکم السلام. ماشاءالله. خب بیا. که بالا خونه. زیارت قبرستانی قسمی که از پیامبر سلام علیکم ثابت است. مقصدی بالاتر فلسفه زیارت قبرستان پند گرفتن و به یاد آخرت افتیدن می پیامبر علیه السلام فرموده است. من شما را از زیارت قبرستان بازداشته بودم اکنون زیارت کنید زیرا شما را به یاد آخرت فرا می‌خواند. روایت احمد با امید کسب مزد و ثواب از پروردگار با امید کسب مزد و ثواب از پروردگار. اگه با همه امید کسب کنید و زیارت میکنید مزد و ثوابش از پروردگار. نیکی به اموات از قبیله سلام و اموات و طلب آموزش و بلندی درجاتی به مدفونین انا روشی سلام فرستادن به اموات. هنگام ورود به قبرستان فقط دعایی که از پیامبر علیه السلام ثابت است بخوانید. از جمله دعاها مسنونی که از پیامبر صلی الله علیه وسلم ثابت است. السلام علیکم دار قوم مؤمنین و اتاکم ما توعدون غدا مؤجلون و ان شاء الله بكم لاحقون اللهم اغفر لی اهل بقیع الغرقد. صحیح مسلم روایت کرده است. سلام بر شما ای خانواده مسلمان مرده ها. امید به شما آنچه که وعده داده شده بودید و فردا خواهید برانگیخته شد. اگر خدا بخواهد ما هم به شما میپیوندیم. پروردگار را مدفونین بقیع را ببخش. یادداشت پیامبر علیه السلام از ورود خانم‌ها و قبرستان ممانعت فرموده نفرین کردند. ترمذی و احمد رضی الله عنه. دوم زیارت نامشروع شرکی و بدعی. هنگام ورود به قبرستان فریاد زدن، مرده ها و واسطه و سفارش قرار دادن
ایشان و استمداد جستن از مدفونین و صاحب قبر را مشکل خشکشا و دور کننده اندوها دانستن و برای شفای بیماران چیزی خواستن و اتفاق همه علمای اسلام حرام قطعی و روشی جاهلیت و تضاد به توحید خداوندی است. چیزا معنی ده نمونه ها از زیارت بدعی و نادرست. روزی خاصی را برای زیارت قبرستان تعیین کرده مانند روزهای جمعه یا روزهای عید و همچون چیزی که در شریعت اسلام نامیده استاده شده و رو بر روی قبر قسمی که نمازگزار در نماز استاده می شود بردن قرآن به قبرستان به قصد تبریکی جستن و یا خواندن آن در قبرستان و بخشش ثواب وی و روح اموات، پاش دادن گل و خوشبو بر روی قبرها، برای هر صاحب قبر دعاهای خاصی تعیین کرده. اینش هم نمونه های از زیارت بدعی و نادرست که نمیام نادرست نکنیم زیارت کرده. فهمیدی؟ این میلی مهم دعا شاید بخونه این دعا را یا بریا میخونیم برای که همه جا اکل سلام میکنیم بریم هنگام وی دعا گجوش دکن نه هنگام ورود به قبرستان قطعی دعایی که از پیامبر صلی الله علیه وسلم ثابت است به خواندن جمله های دعاهای مسنونی که از پیامبر صلی الله علیه وسلم ثابت است. السلام علیکم دار قوم مؤمنین، دار قوم مؤمنین، فرمودن السلام علیکم دار قوم مؤمنین و اتاکم ما تعدون غدا موجلون و ان شاء الله بكم لا حقوقون اللهم اغفر لي اهل بقیع الغرقد. بسم الله الرحمن الرحیم. اینه برادران عزیز میریم انشاءالله که تبریکونی بقیه را با شما نشان میتیم. خدا راضی باشد انشاءالله همراه ما باشیم. همشه خدا خواهد حضور میبینیم. ماشاءالله. بسم الله الرحمن الرحیم. دوان تمام گذشتگان این منزل این مکان را طریق رحمت شایسته جنت بگردان و ما را نصیب یک منزل بگردان. رحمت گردان. بسم الله الرحمن الرحیم. دوستان عزیز همه این حال به خاطر است که خداوند شما را برساند به این جایها، جایهایی که ما با شما نشان میدیم جایهای مقدس ترین است و خداوند به هر کدام ما و شما را باز هم و باز هم برساند بر اینجا، این جای مقدس ترین. سبحان الله و بحمده سبحان الله تعالی. اگر اینجا که بیایی ماشاءالله هست بزرگ شوند بهترین جا هست که شما میتوانید در حق همه این وقتیه شو انشاءالله که بگم میتونید که کسی که آمد در اینجا میتواند دعا کند در حق این مزار بقیه این نفرانی که در اینجا خوابیده است. سلام علیکم. سلام علیکم اهل بقیه. نه دیگه یاد خونه بکن. نه ماشاءالله. بسم الله الرحمن الرحیم. این
ҳамон мазоре аст ки дар назди масҷиди ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи вассалам ба ном гирифтааст бақия. бақия ба кадом хотир бақия номидааст? ба хотире ки ҷамъи ҳамин модар омада биёшаи замона баъдан ҳазрати усмон тамоми соҳибаи пайғамбар аксарияти зоти дар онҷа боқӣ монда баъди аксарияти бошад шумоаш зиштаги машоаллоҳ. Ба ҳамин хотир дӯстони азиз инҷоро бақия номидаанд. Машоаллоҳ. ин агар шумо надида бошед пас бо диққат тамошо кунед, бинед. бениҳоят калон аст инҷа. бисмиллаҳи раҳмони раҳим. ана манзиле ба ва фикр кунед ва ба ёд биёред ки рӯзе мешавад ки иншоаллоҳ мову шумо ҳам ҳамиҷа машоаллоҳ як рӯз не як рӯз иншоаллоҳ мисли ҳамин савобҳое ки дар ин ҷо дида истодед, савобҳои бақия ва ғайраҳо зери хок мешавем. агар худованд боз насибмон гардонад, агар насибмон гардонад, агар касера худованд ки насиб нагардонад, ӯро саг дар куҷои канда мехӯрад, як дар куҷои кадом об ғарқ мешавад. Машоаллоҳ. Як ҷои ғарқ мешавад ва мурдашро касе пайдо намекунад. Аммо ҳар одам аввал дар худаш дуо кунад ки худованд насиби 1 метр ҷое ки дар ин замин аст насиб гардонад. ва мо дуогӯи он ҳастем ки худованд ҳамаи мову шуморо ба бандагӣ қабул намояд. Омин. ана дӯстони азиз, худованд ҳаматона ҳидоят кунад барои рост, барои дини насиҳати мустақим. дӯстони азиз, ихе мегардем аз рад ихе мегардем. иншоаллоҳ боварии комил дорам ки меҳру муҳаббати шумо баъд аз тамошо кардани ин наворҳо, ин ҳама наворҳои агар тарбиявиам бигем барои зиёд шудани ҷаҳонбинии шумо хато намекунем. иншоаллоҳ худо розӣ бошад. ҳозир аз ин ҷо баъд аз ин ҷо баромадан иншоаллоҳ ба масҷиди Абубакр мерем. Нехо мерем охир. акиҷа дидем кулам ба масҷиди иншоаллоҳ масҷиди Абубакр мерем. худо розӣ шавад. иншоаллоҳ боз наварбардорӣ мекунем ба пешкаши шумо хоҳем кард. дӯстони азиз бо мо бошед. худо хоҳад навор рафтист беташвиш. дӯстони азиз, дар ин ҷо мардум кӯшиш карданд ки мо наварбардорӣ накунем ва мо кӯшиш зиёдтар аз онҳо кардем ки ба хотири шумо ки барои шумо як таълим дарс шавад ва ҷаҳонбинии шумо васеъ шавад, инҷоро ба пуррагӣ ба навор гирифтем. дӯстони азиз, шумо ҳам дар ҳаққи мо дуо кунед ки худованд моро мисли ин савобҳо кули мардуме ки дар ин ҷо хобидааст моро худованд банда гирад. ва яке аз бандаҳои пок доман, яъне пок барои рост банда гирад. ҳозир агар имконият шава иншоаллоҳ ки қабри модарамон рафта наварбардорӣ мекунем ва шуморо нишон метиҳем.
جدا اکوام نه این نیست نه این نیست دوستان عزیز ما که یکم بار اومده ایستادیم در اینجا برای نفرهایی که یکم نفرهایی که یکم بار میآیند در حقیقت برای فهمیدن هر یک منزلگاه هر یک جای اینجا زبان دانستن در کار ماشاءالله हाँ मक्का बने मदीना यहाँ से 400 किलोमीटर मक्के से 400 किलोमीटर Assalamu alaikum. Who's sleeping is here? You don't know? Assalamu alaikum. Who's sleeping is here, please? شهره Who? شهره Shahare. Shahare? دوستان عزیز ماشاءالله توریستن ها ماشاءالله ماشاءالله اینجا اوه نوخی باید در عدد اسمان نشکل حاضی من خودم میگم ماشاءالله حاضی میپرسم السلام علیکم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. كيف حالك يا أخي؟ الحمد لله. Usman. Can you speak English? Yes. Where is the Usman sleeping? Place of the In fact, the management removes the sign. No one knows. Expect old people. All of the people here. Old people, who 40 or 50 years ago they knew where is the place. Okay, just we have to know. چی میخوایم بفهمیم؟ آیشه مدرنا Aisha, our mothers, where is the sleep place? I am here You are- first time. Oh, okay. But I hear That- every sign management removed. Okay, thank you very much. نمیدونستم. دوستان عزیز گذشتگی که گذشتم اما دیگه خیلی شخصیتی همون قدام در رفتن کردن ممنوعه ممنون نیست؟ همون خیلی همون خیلی ماشاءالله. اگر در کجا اینا فرصت می‌خواین؟ این إذا كان يخدمون بشيء جاي مسوي مزعوج هكذا هستن فهمتني هو مبين أنت مقعدة خاطرة ده میگیرن و میکنن یعنی هی ابو خلیفه مسوي سکر اسم دولت ها؟ همون خیلی انشالله فقط مقدس خلاص بهتره حالی با مدت روزی دیگه داریم انشالله که با باز باشه بچه ها میگن شکل وارد باشه وای نشان داده باشه کو همون قطعی هم نشان میدن انشالله فقط این همین چیزی که نمیتونی میبینی کو همین اول میکنه که اوج دامو خونده مقصد گشتن اینجا همون میگه که ما همون روزی مرده رو روزی همون روز به یاد میبریم این رو بازگشت به سوی خودمون مثال گفت در حسیات ما در قلب ما یک تکانی هست که ما آگاهی می‌یابیم که همین روز میشه که ما هم دچار همین روز میشیم همین شربت مرگ هم میچشیم برای همین
мақсади зиёратгоҳ мурдоро рафтан ҳамин аст хост. Фаҳмидӣ? Авай дуо кардан вай дар ягон чизе надорад. Леки фақат ба кадом хотир, ба хотире ки вақте ки мо рафта ҳам қабристонро назар мекунем ё аз қабристон хабар мегирем, мо ояндаи худмонро огоҳ мешем ки мо худмонда ҳамин қадар ҳамин дар худмон ҳамин меогоҳонем ки мо ҳам рӯзе мешавад ки ҳамин чӣ мешавад. Сабаб ягон корҳои зишту, ягон корҳое ки пеши назар дар фикрҳо мегӯяд, ин зиёратгоҳҳо моро хотиррасон мекунад ки лозим нест ки рӯзе мешавад ки ба ҳамин хонаи қабр дучор мешавад, дар ин ҷо дигар войлалатҳо мегӯяд, фоида надорад. Барои ҳамин мақсади гаштани дар зиёратгоҳҳо ҳамин чиза инсон ба худ қабул мекунад. Ҳадиси пайғамбарам ҳамин чиза далолат мекунад ки рафтан ба қабристон инсона мисоли гап вай мекунад, хотиррасон мекунад ки е банда мисоли гап бисёр мағрур нашавад, ояндат мана ҳамин ҷа. Барои ҳамин ин сиё барои инсон мисоли як чизи огоҳикунанда ҳайда. Не намонда охе вақтона гардонда аст охе дигар дромадан дигар намонда. وقت داشته الان وقت نمیکنه وقتی نماز اگه با وقت ساعت معین دارن انشالله. این خیلی دوستان عزیز، خیلی که از گفته های این برادر شنیدیم که این گفته های حضرت محمد صلی الله علیه و سلم بود. برادر تکرار کرد که زیارت کردن مزار با خاطر است که شما در خاطر دارید که روز میشود که جای شما زیر زمین است انشالله. و چرا که شنیدید و خاطر آن است که شما احتیاط باشید از کارهای ناشایسته که شما دست میزنید احتیاط باشید و کوشش کنید که بچینین کارهای ناشایسته دست نزنید. Sorry, nice. وقتی که هنگام راه گشتن پای یکم کس جکیدیم دست یکم کس رسید بسنا انشالله. و این خاطر دوستان عزیز تنها یک کلمه گپ خوبه که همه میفهمونند. sorry, excuse me. این کلمه است که همه میدونند میفهمند. سلامت башед دوستان عزیز. Дорогие друзья, вот конструктор, да, вот селфи-палка вместе с этой. Забыл вам добавить, что у него есть ножки. Вот такие ножки есть. Его можно просто ставить где-то, снимать. Не ходить, а просто ставить, снимать. Видите? Ножки у него есть. Вот этот забыл добавить. Дорогие друзья, также хочу делать обзор, что вот смотрите, есть держатель для 2 телефона и можете даже powerbank, видите, вот powerbank ставить сюда, телефон и еще один телефон для инстаграма. Вот такой конструкция стоит 1500 рублей, у меня оно есть. Можете просто заказать 50, напишите на WhatsApp, и вот такой конструкция будет ваш.